السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو الأورثوغراف الوحدة الثالثة الأسبوعان 11 و12 الصفحتان 68 69. العنوان ديال الدرس l'accord du participe passé des verbes du premier et du deuxième groupe. في البداية غادي نشوفوا شنو هما لي فيرب دو بروميير جروب اي دو دوزيام جروب يعني كتذكير، وغادي نشوفوا شنو هو لاكور وشنو هو لو بارتيسيب باسي. Les verbes du premier groupe, les verbes du premier groupe هما les verbes qui se terminent par ER à l'infinitif. Gars les verbes اللي عندهم ER à l'infinitif sont des verbes du premier groupe sauf le verbe aller. Les verbes du deuxième groupe هما les verbes qui se terminent par IR à la fin ou avec nous كنقول كتكون عندهم ديك la terminaison ديال isson بحال finir nous finissons. يعني هما les verbes du deuxième groupe و le participe passé ديالهم بحال دابا مثلا لي فيرب دو دوزيام جروب عندنا مثلا شوازير فينير سالير. لو بارتيسيب باسي ديالهم كنحيد ار وكنخلي غير اي، يعني كتكون شوازي هذا هو لو بارتيسيب باسي، فيني هذا هو لو بارتيسيب باسي، سالي هذا هو لو بارتيسيب باسي. يعني بالنسبه لي فيرب دو دوزيام جروب هادو سو سون دي فيرب دو دوزيام جروب. Les verbes du premier groupe, les verbes qui se terminent par ER à l'infinitif, comme manger, parler et marcher. Le participe passé ديال هاد les verbes هادو كنحيد R وكندير E accent. Manger, accent كتكون accent aigu. Parler, marcher. Donc manger, parler, marcher. يعني كنحيد R وكندير E accent. كنحيد ER وكندير E accent. هذا هو le participe passé ديال les verbes du premier groupe. يعني كاع les verbes du premier groupe كي كنديروا لهم le participe passé بهذه الطريقه هذه، وكاع les verbes du deuxième groupe كنديروا لهم le participe passé بهذه الطريقه هذه كتكون I à la fin. لاكور ديال لو بارتيسيب باسي هي ان هاد شنو كنقصدوا به، هي ان هاد لو بارتيسيب باسي il s'accorde avec le sujet، ولكن ماشي دائما il s'accorde avec le sujet. يعني منين كيكون مصرف لو فيرب avec l'auxiliaire être il s'accorde le participe passé s'accorde avec le sujet. يعني اننا منين كيكون بحال دابا لو سوجي فيمينان كنزيدو او في لو بارتيسيب باسي، لو سوجي اي بلوريال كنزيد الاس ديال لو بلوريال، فيمينان بلوريال كنزيد الاو والاس بجوجهم كنزيد لو بارتيسيب باسي. ولكن منين كيكون لوكسيليير اي كونجوغي افيك لوكسيليير افوار، دونك يعني هاد باردون لو بارتيسيب باسي اي كونجوغي افيك لوكسيليير افوار، دونك لو بارتيسيب باسي كيبقى كيف ما هو، ما كنزيد له لا او لا اس لا حتى شي حاجه. يعني كيكون عندي بحال كان عندي لو سوجي فيمينان، بحال كان عندي لو سوجي بلوريال، بحال كان عندي لو سوجي فيمينان بلوريال ماسكولين بلوريال، لا ميم شوز كيبقى كيف ما هو. ولكن مع لوكسيليير اتر كنزيدو لو بارتيسيب باسي كنزيد له اما او الا كان عندي فيمينان، كنزيد اس الا كان عندي بلوريال، كنزيد او اس الا كان عندي فيمينان بلوريال. يعني هذا فقط كتذكير، يعني يعني شرحنا يعني شنو كيعني لي هاد لاكور دو بارتيسيب باسي دي فيرب دو بروميير اي دو دوزيام جروب. دابا غادي ندوزو نشوفو الدرس شنو عندنا فيه. جوبسيرف اي جو ديكوفر، ولاحظ واكتشف. كيل بونور يا لها من سعاده لا veille de mon anniversaire. هنا كندير لا ليزون الان مع mon anniversaire الليله ديال عيد الميلاد ديالي. Mes parents ont choisi والدي يعني الأب والأم ديالي ont choisi mon cadeau يعني اختاروا ليا الهدية ديالي. Ils sont entrés هنا نديرو لا ليزون ils sont entrés dans ma chambre يعني دخلوا للغرفة ديالي et ils ont déposé وضعوا et ils ont déposé un gros كولي سور مون لي وضعوا واحد الكوليه كبيره فوق او على السرير ديالي. كون جو سوي زونطري هنا نديرو لا ليزون كون جو سوي زونطري جي تروفي ان تران الكتريك يعني منين دخلت لقيت واحد القطار كهربائي. نعاودو كيل بونور لا veille de mon anniversaire mes parents ont choisi mon cadeau. Ils sont entrés dans ma chambre et ils ont déposé un gros colis sur mon lit.
Quand je suis entrée, j'ai trouvé un train électrique. Je vous d'abord les questions, je manipule et je réfléchis. La première question. Encadre le verbe de chaque phrase. غادي نأطروا الفعل في كل جملة. غادي نرجعوا الجمل اللي عندنا هنايا. Quel bonheur, la veille de mon anniversaire, mes parents ont choisi. C'est un verbe. Le verbe choisir conjugué au passé composé avec l'auxiliaire avoir. On, c'est l'auxiliaire avoir. Donc, le verbe كامل هو on choisit. داكشي كيف علاش كنسميوه passé composé لأنه مركب من كلمتين. On et يعني le participe, l'auxiliaire plus le participe passé. Donc, غادي نأطر on choisit. On choisit, هذا هو le verbe. On choisit mon cadeau. Ils sont entrés. Sont entrés, هذا le verbe. كامل le verbe. C'est le verbe entrer conjugué au passé composé. Il est conjugué avec l'auxiliaire être. On dit sont. Donc, sont entrés. Dans ma chambre et ils ont déposé. On déposé, هذا هو le verbe. غادي نأطر on déposé. هذا le verbe déposer, c'est un verbe du premier groupe conjugué avec l'auxiliaire avoir. عندنا هنايا l'auxiliaire avoir. Un gros colis sur mon lit quand je suis entrée. Suis entrée ou bien suis entrée, c'est le verbe. هذا le verbe entrer. يعني حتى هنايا هو نفس le verbe اللي عندي هنايا غير هنايا avec je هنايا avec il. Entrer, c'est un verbe du premier groupe. J'ai trouvé, est trouvé, c'est un verbe, c'est le verbe trouver conjugué au passé composé. Les verbes كلهم, ils sont conjugués au passé composé. كاين اللي مصرفين avec l'auxiliaire avoir بحال هنايا choisir, déposer, trouver, وكاين اللي مصرفين avec l'auxiliaire être بحال entrer. ندوزو la deuxième question. À quel temps sont-ils conjugués؟ يعني في أي زمن هما مصرفين. كيف ما شفنا ils sont conjugués au passé composé. هذا le verbe choisir conjugué au passé composé. كنشوف l'auxiliaire plus le participe passé. Entrer il est conjugué au passé composé. كنشوف l'auxiliaire plus le participe passé. En déposé حتى هو il est conjugué au passé composé. Suis entré il est conjugué le verbe entrer est conjugué avec il est conjugué au passé composé. Le verbe trouver, il est conjugué au passé composé. À quel temps sont-ils conjugués? Donc, ils sont conjugués. Ils sont conjugués avec l'auxiliaire. Ils sont conjugués. Ils sont conjugués au passé composé, pardon. À quel temps sont-ils conjugués? Ils sont conjugués au passé composé. Ils sont conjugués au passé composé. غادي نكتبوا passé هنايا وغادي نجيو لهنا نكتبوا composé. Ils sont conjugués au passé composé. La question numéro 3. Soulignez les participes passés. غادي نسطروا على les participes passés. غادي نرجعوا لهنايا. Donc, on choisit, on a l'auxiliaire choisi, c'est le participe passé. Choisi. C'est un verbe du deuxième groupe. Sont entrés, sont c'est l'auxiliaire, être, entrer, le participe passé. Entrer, là, entrer, entrer. On déposé, on c'est l'auxiliaire, déposé, ou le participe passé. Déposé. عندنا عاوتاني suis entré هذا le verbe كامل suis c'est l'auxiliaire entrer c'est le participe passé est trouvé هذا le verbe كامل est c'est l'auxiliaire avoir trouvé c'est le participe passé. La question numéro 4.
observe leur terminaison. Que remarques-tu؟ غادي نشوفوا النهايه ديالهم، يعني شنو عندهم في الاخير هاد لي بارتيسيباسي اللي اخترنا عليهم. غادي نشوفوا لا تيرمينيزون ديالهم ونشوفوا ديك الساعات يعني شنو كنلاحظوا. كو remarques-tu؟ ماذا تلاحظ؟ يعني كنشوف هنايا في هاد لي بارتيسيباسي اللي اخترنا عليهم عندي شوازي هنايا، يعني واخا كان لو سوجي au pluriel هنايا choisi ما زدنا لهاش الاس ديال le pluriel. donc le participe passé ne s'accorde pas. pourquoi? parce qu'il est conjugué avec l'auxiliaire avoir. يعني دائما ملي كيكون عندي le participe passé conjugué avec l'auxiliaire avoir donc il ne s'accorde pas، كيبقى كيف ما هو سواء كان عندي féminin او لا pluriel او لا، يعني دائما كيبقى نفسه. عندي هنايا entrée زدنا لها الاس ديال le pluriel لان عندي il avec s. Pourquoi? Parce que le participe passé est conjugué avec l'auxiliaire être. يعني ملي كيكون عندي le participe passé est conjugué avec l'auxiliaire être, alors le participe passé s'accorde avec le sujet. يعني s'accorde avec le sujet كيمشي معاه. إلا كان le sujet pluriel كنزيد الاس ديال le pluriel. هنا عندي il زدنا الاس ديال le pluriel. كون كانت عندنا elle féminin يعني avec s غادي نزيد الاو ديال le féminin ونزيد حتى الاس ديال le pluriel. لا ميم شوز هنايا عندي اون ديبوزي يعني ما زدناش الاو، واخا عندي il هنايا il نفسها، ولكن هنا زدنا الاس، هنا ما زدناش الاس. علاش؟ لان لو بارتيسيب باسي اي كونجوغي افيك لوكسيليير افوار. هنا عندي لوكسيليير افوار، هنايا عندي لوكسيليير اتر، ماشي بحال دونك هنايا عندي سوي اونتري. هنايا لوكسيليير ساكورد افيك لو سوجي. من هنا كنعرف بان شكون اللي كيهضر، ماشي بنت اللي كتهضر، لان كون كانت بنت اللي كتهضر غادي تقول جو سوي اونتري وغادي ندير هنا الاو ديال لو فيمينا، ولكن غير من خلال هذه عرفت بان راه ولد اللي كيهضر، كيقول كون جو سوي اونتري يعني ولد اللي كيهضر، ما زدناش الاو ديال لو فيمينا. J'ai trouvé هنايا le verbe l'auxiliaire avoir donc le participe passé ما تبدل ليناش. دونك شنو كنلاحظ بان le participe passé conjugué avec l'auxiliaire être s'accorde avec le sujet, et le participe passé conjugué avec l'auxiliaire être ne s'accorde pas avec le sujet. هذه هي الملاحظة اللي كنلاحظوا. donc observe leur terminaison. que remarques-tu؟ donc يمكن لنا نكتبوا، ويعني واخا هاد البلاصه هذه ضيقه ولكن نقدروا نكملوا في ورقه، اولا غادي نكتبوها كامله في ورقه باش نفهموا. الملاحظة اللي ممكن نديرو هو أن le participe passé s'accorde avec le sujet quand il est conjugué avec l'auxiliaire être et ne s'accorde pas quand il est conjugué avec l'auxiliaire avoir. يعني ملي كيكون عندي l'auxiliaire être le participe passé il s'accorde avec le sujet كيمشي معاه كيف ما كان féminin كنديرو le participe passé féminin، كان pluriel le participe passé حتى هو كنزيدو له الاس ديال pluriel وحنا غاديين. ولكن مع l'auxiliaire avoir le participe passé ما عمرو كيتبدل، كيبقى كيف ما هو. غادي ندوزو لا كيسيون نيميرو 5، يعني هذيك ديال لا كيسيون نيميرو 4 هي هذه درناها في هذيك الورقه باش تقدنا. لا كيسيون نيميرو 5 le verbe entrer est employé deux fois. souligne le. que remarques-tu؟ يعني قال لك لو فيرب اونتري استعملناه جوج ديال المرات، غادي نسطروا عليه وشنو كتلاحظ. غادي نرجعوا لي فراز باش نشوفوا لو فيرب اتر يعني استعملناه جوج ديال المرات. استعملناه هنايا مع ils sont entrés، واستعملناه مع je suis entré. كنلاحظ بان لو فيرب اونتري il s'accorde avec les sujets، يعني il s'accorde avec il، درنا il avec s زدنا s، درنا غير جو ما زدناش الاس لان عندي غير جو. علاش؟ لان عندي لوكسيليير اتر، عندي سون اي سوي لوكسيليير اتر. اذا هذا الشيء هذا اللي غادي نكتبو. دونك لو بارتيسيب باسي غادي نكتبو لو بارتيسيب باسي du verbe entrer, le participe passé du verbe entrer. S'accorde. علاش؟ لأن le verbe entrer se conjugue avec l'auxiliaire être. داكشي علاش il s'accorde. S'accorde avec le sujet. avec les sujets اللي هما شنو استعملنا il avec s avec les sujets
il et je. Il s'accorde avec les sujets il et je. يعني كيمشي معاهم كان درنا il avec s زدنا الاس ديال لو pluriel مي درنا je ما زدنا حتى حاجه. La question numéro 6, réécris les phrases en accordant les participes passés. أعيد كتابة الجمل وغادي نرى يعني هاد لو بارتيسيب باسي غادي يتوافق ليا مع لي سوجي يعني كيمشي معاه ولكن في الحاله ديال l'auxiliaire avoir l'auxiliaire être. La phrase A, les enfants ont choisi de jouer dans la cour de l'immeuble. يعني الأطفال اختاروا باش يلعبوا في الساحة ديال العمارة. Donc عندنا le verbe choisir est conjugué avec l'auxiliaire avoir. يعني ما غيتبدلياش غادي تبقى لي choisi كيف ما هي ما غنزيد حتى حاجة واخا عندي les enfants au pluriel ما غاديش نزيد الاس غادي نخليها كيف ما هي وغادي نكتب les enfants ont choisi غادي نخليها كيف ما هي علاش لان عندي l'auxiliaire avoir ont choisi de jouer dans la cour de l'immeuble. نمشيو la phrase B. La phrase B, les deux époux, quand il y a la liaison, les deux époux sont entrés dans la maison. Donc, le verbe entrer se conjugue avec l'auxiliaire être. Donc, il s'accorde avec le sujet. Les deux époux, donc les deux époux sont, d'abord, le participe passé s'accorde avec le sujet. Donc les deux époux يعني بحال عندي il avec s يعني ملي كيكون عندي مذكر ومؤنث كنحسبهم كاملين بحال مذكر يعني الجمع المذكر دونك غادي نزيد الاس ديال لو بلوريال en entrée غادي نزيد اس ديال لو بلوريال و dans la maison ما غاديش تبدل ليا ما غادي نبدل فيها والو dans la maison يعني الزوجان دخلا إلى المنزل dans la maison. La phrase C. Vous avez réfléchi à ce qu'on a dit. يعني واش فكرتوا في داكشي اللي قلنا. Vous avez réfléchi à ce qu'on a dit. Donc le verbe réfléchir se conjugue avec l'auxiliaire avoir. Donc ما غاديش يتبدل ليا le participe passé ديال réfléchi ما غيتبدلش واخا عندي vous هاد réfléchir غتبقى كيف ما هي. إذا غادي نكتبوها كيف ما هي. Vous avez يعني غادي نحيد غير لي بارونتيز وغادي نخليها. Vous avez réfléchi à ce qu'on a dit. دابا جو retiens نقراو القاعدة نحاولوا نفهموها. Le participe passé conjugué avec l'auxiliaire être s'accorde en genre et en nombre. يعني le participe passé اللي كيكون مصرف مع l'auxiliaire être يعني كيتوافق يعني en genre يعني بالنوع et en nombre بالعدد. بالنوع يعني شنو كنقصد en genre يعني مذكر او مؤنث en genre et en nombre كنقصد به العدد واش مفرد او جمع. يعني شنو كنقصد بلو جونغ مذكر ولا مؤنث يعني الا كان مذكر ما كنزيد والو كان مؤنث كنزيد الاو ديال لو فيمينا. اون نومبر يعني العدد الجمع يعني اما مفرد او جمع يعني كنزيد الا كان مفرد ما كنزيد والو كان جمع كنزيد الاس ديال لو بلوريال. avec le sujet du verbe il prend un e au féminin هذيك هي s'accorde en genre يعني كياخذ الاو ديال لو فيمينا ديال المؤنث. Et un S au pluriel, هادي ديال le nombre. Un S au pluriel, هادي il s'accorde en nombre. Exemple, la famille est réunie. هنايا يعني العائلة مجتمعة أو الأسرة مجتمعة. La famille est réunie. هنايا réunir est conjugué avec l'auxiliaire être. Donc زدنا هنا le E ديال le féminin. علاش لأن عندي la famille est féminin.
réunie حتى هي كنزيد لها لو او ديال لو فيمينا. sujet au féminin singulier يعني le sujet est au féminin singulier حتى le participe passé حتى هو كنديرو في le féminin singulier. علاش؟ لان عندي l'auxiliaire être. les familles sont réunies يعني هنايا كنزيد لو او ديال لو فيمينا لان لا فامي فيمينا وكنزيد حتى الاس ديال لو بلوريال لان لو sujet est au féminin pluriel كنزيد او اس او ديال لو فيمينا اس ديال لو بلوريال. Pour les deux premières personnes du singulier et du pluriel, seule la personne qui écrit et qui connaît le sujet peut déterminer le genre. Les deux premières personnes du singulier et du pluriel هي je ou nous. ملي كيكون عندي je ou nous يعني هذاك الشخص اللي كيكتب هو بوحديته اللي يقدر يعرف هو اللي يقدر يحدد اللي يقدر يحدد لو جونغ يعني واش فيمينا او لا ماسكولين. يعني ملي كنقول جو انا اللي بوحديتي اللي كنعرف واش انايا مذكر ولا مؤنث. فاش كنكتب هذاك اللي كيكتب هو اللي كيحدد اولا فاش كنقول نو ما كنعرفش واش مذكر ولا مؤنث. اذا اللي كيكون كاتب هو اللي كيكون كيحدد. باغ اكزومبل جو سوي ريستي سول يعني ملي كنشوف هاد ريستي هادي راه ما كايناش الاو ديال لو فيمينا واخا كاين لوكسيليير اتر يعني بان هذا راه مذكر اللي كيهضر ان نوم كي بارل سي ان نوم كي بارل يعني راجل هو اللي كيهضر. عندنا عاوتاني جو سوي ريستي سول يعني عندنا الاو ديال لو فيمينا وعندي الاو هنايا ديال لو فيمينا جو سوي ريستي سول سي اون فام كي بارل. باش عرفناها من لو او ديال لو فيمينا عرفنا بان هذه راها مرا اللي كتهضر. ولكن ملي كيكون عندي لوكسيلير افوار ما كنعرف لا مذكر ولا مؤنث. كيكونوا عندي كلشي بحال مذكر مؤنث جمع مفرد ما كنعرفش في لو بارتيسيب باسي الا في لو سوجي. اما في لو بارتيسيب باسي ما كنفرقش ما بيناتهم. Donc le participe passé conjugué avec l'auxiliaire avoir ne s'accorde jamais يعني ما عمرو كيتوافق مع لو سوجي. ne s'accorde jamais en genre et en nombre avec le sujet du verbe يعني ما عمرو كيتوافق معاه لا في النوع لا في العدد. يعني ما كنزيد لا او ديال لو فيمينا ما كنزيد لا اس ديال لو بلوريال. exemple mes frères ont rencontré leurs amis يعني خوتي تلاقاو بالاصدقاء ديالهم. شوفوا هنايا عندي رونكونطري ما زدتش الاس واخا عندي فخير مي فخير بلوريال ما زدناش الاس ديال لو بلوريال. مي سور عاوتاني درنا مؤنث يعني فيمينا و بلوريال. اون رونكونطري لورز امي يعني خواتاتي تلاقاو بالاصدقاء ديالهم. حتى هنا ما زدت لا او ديال لو فيمينا ما زدت لا اس ديال لو بلوريال. علاش؟ لان عندي لوكسيليير افوار. ندوزو دابا للصفحه رقم 69. Donc la question, je m'entraîne la question numéro 7. Choisis le participe passé qui convient puis écris la phrase. يعني غادي نختاروا le participe passé المناسب ومن بعد غادي نكتب الجملة. Mes parents يعني والديا الأب والأم ديالي sont هذا كنلاحظ l'auxiliaire être. Donc le participe passé il s'accorde avec le sujet. إذا شنو غادي نختار؟ غادي نختار عندي هنايا mes parents il est pluriel او اي ماسكولين بلوريال يعني ان فاش تكون عندي مذكر مؤنث كنحسبهم بجوجهم مذكر. دونك غادي ندير هادي غادي نزيد غير الاس ديال البلوريال ماشي او اس ماشي الاو ديال لو فيمينا لان ما عنديش فيمينا هنايا يعني كنعتبرهم بجوجهم مذكر. دونك غادي نكتب مي بارون سون ريستي كنزيدو اس ديال لو بلوريال ريستي à la maison بقاو في المنزل. Point. La phrase B. La fête du trône, Eid al-Arsh, est célébrée le 30 juillet. La fête féminin est singulier. Féminin singulier, donc غادي نزيد فقط الاو ديال لو فيمينا اللي هي هذه. ما غاديش نزيد الاس ديال البلوريال لان ما عنديش بلوريال وما غاديش نخليها هكايا لان عندي لوكسيليير اتر. دونك غادي نكتبوا لا فيت دي ترون عيد العرش est célébré le 30 juillet. عيد العرش كنحتفلوا به في 30 يوليوز.
لا فراز سي نو سومز اريفي. اذا غادي نشوف نو سومز اريفي اللي غادي نختار. ما غاديش نختار هذه لان عندي لو بلوريال، خصني الاس ديال لو بلوريال. ما غاديش نختار هذه لان ما فيهاش الاس. هنا راه عندي لوكسيليير اتر، ضروري خصني ننتبه لهاد المساله هذه. عندي لوكسيليير اتر، يعني لوكسيليير اتر الوغ لو بارتيسيب باسي ساكورد افيك لو سوجي. اذا غادي نختار arriver. nous sommes arrivés. اذا من هنا كنعرفوا راه شكون اللي كيهضر هنايا، راه بنات اللي كيهضروا، ماشي ولاد اولا ولاد وبنات مخلطين، راه بنات اللي كيهضروا لان درنا الاو ديال لو فيمينا. Dans les phrases suivantes, la question numéro 8, dans les phrases suivantes, accorde les participes passés quand cela est nécessaire. يعني في هذه الجمل التالية غادي نوافقوا le participe passé مع le sujet إلا كان ضروري يعني إلا كان عندي l'auxiliaire être. Donc nous avons terminé la décoration. هنا عندي l'auxiliaire avoir. إذا غادي terminer ما غتبدلش، كتبقى كيف ما هي او accent. هذا c'est un verbe du premier groupe. يعني حنا انهينا التزيين. نحن انهينا التزيين. لي ميوزيسيان الموسيقيون اون كومونسي ا جوي. يعني الموسيقيون بداو كيعزفوا الموسيقى، ولا بداو يعني كيعزفوا الموسيقى. هنايا عندي لوكسيليير اتر. دونك كومونسي ما غاديش تبدل ليا، غادي تبقى كيف ما هي كومونسي، ما غاديش نبدلوها، ما غادي نزيدو لها لا اس لا حتى شي حاجه. Les invités sont réunis dans le salon. يعني المدعوون مجموعين في الصالون. هنا كنلاحظي عندي l'auxiliaire être. Donc réunis غادي elle va s'accorder avec le sujet. Les invités يعني المدعوون، ما عنديش هنا او ديال لو فيمينا، ماشي مدعوات ولكن مدعوون، غادي نزيد فقط اس. sont réunis، غادي نزيد غير الاس، ما غاديش نزيد الاو ديال لو فيمينا. réunis dans le salon. دابا غادي نمشيو لجو ميفالو رقم 9. جو ميفالو غادي نقوم راسي. La question numéro 9, réécris les phrases en remplaçant les groupes nominaux en gras par ceux entre parenthèses. Attention aux accords. غادي أعيد كتابة الجمل، يعني معوضا غادي نعوضوا لي جروب نومينو اون غرا. غادي نعوضوا هذيك المجموعة ديال الأسماء اللي هما اون غرا يعني بخط مضغوط par ceux entre parenthèses. غادي نعوضوهم بهذوك اللي هما بين قوسين. بحال دابا هاد لافيت غادي نعوضها بلي سيليبراسيون، وخصني ننتبه لي زاكور. دونك عندي لافيت ا كومونسي سو ماتان. اذا غادي نعوض لافيت بلي سيليبراسيون، غادي ندير في بلاصه لافيت غادي ندير لي سيليبراسيون، وخصني ننتبه لي زاكور. لي سيليبراسيون الاحتفالات، لافيت العيد الحفله، لي سيليبراسيون الاحتفالات، لي سيليبراسيون هنا سيليبراسيون هنايا غادي تولي اون، ولكن كومونسي ما غتبدلش. علاش؟ لان عندي لوكسيليير افوار، غادي تبقى كيف ما هي اون كومونسي سو ماتان. بداو هاد الصباح، يعني الاحتفالات بدات هاد الصباح هذا سو ماتان. هنا درت جوج ديال اي غير اي وحده. لا فراز بي لي غارسون. غادي نعوض لي غارسون، غادي نعوضها بلي في، يعني هادوك اللي بخط مضغوط غادي نعوضها بهادوك اللي اونتر بارونتيز. كانت عندي لي غارسون اون روجي، يعني لي غارسون ولاو حمر. لي في غادي نعوضها بلي غارسون، غادي نعوضها بلي في. دونك غادي راه لي في هنا حتى هنا ما غيتبدل لي حتى حاجه، الا هاد اون غادي تبقى كيف ما هي روجي، ما غاديش نزيد لها حتى حاجه. علاش؟ لان عندي لوكسيليير افوار. لي في ont rougi. هنا عندي l'auxiliaire avoir, donc le participe passé ne s'accorde pas avec le sujet. واخا درنا لي في féminin و لي garçons كانت عندنا masculin ما تبدل لي حتى حاجه هنايا. لا phrase c'est l'enfant، غادي نبدل l'enfant، غادي نبدلها بلي في. في بلاصه ما ندير l'enfant غادي نكتب لي في. كانت عندي l'enfant est tombé، donc غادي تولي عندي les filles et في بلاصه اي غادي ندير sont. و le participe passé il va s'accorder avec le sujet لحقاش عندي l'auxiliaire être. donc tombé. شنو غادي نزيد هنا؟ غادي نزيد الاو ديال لو فيمينا لان عندي les filles، وغادي نزيد الاس ديال لو بلوريال لان les filles راها
féminin pluriel. زدنا الاو ديال لو féminin والاس ديال لو pluriel. الاس الاو والاس. لا فراز دي لا فامي غادي نعوضها بلي فوازان. كانت عندي لا فامي اي ريستي ا لا ميزون، يعني الاسره بقات في المنزل. غادي نعوضها بلي فوازان، الجيران. في بلاصه لا فامي غادي نديرو لي فوازان. كانت عندي هنايا اي غادي تولي لي سون، لي فوازان سون. وهنايا l'auxiliaire avoir, l'auxiliaire être, donc le participe passé il va s'accorder. les voisins هنايا ما عنديش les voisines ولكن عندي les voisins، donc غادي نزيد فقط اس ديال لو بلوريال لان هنايا عندي يعني ماسكولين ماشي فيمينا. غادي نزيد غير الاس ديال لو بلوريال، ما عنديش les voisines الجارات، عندي غير les voisins الجيران. زدنا اس ديال لو بلوريال. لا فراز او لو ماري الزوج غادي نعوضها بلي ماري، زدنا لها اس ريستي ا لا ميزون. اذا غادي ندير لي ماري بقاو في المنزل، يعني لو ماري الزوج بقيه في المنزل غادي نرجعها لي ماري، غادي نزيد لها الاس. لي ماري اذا بحال عندي il avec اس سون، اي غتولي سون. و ريستي شنو غادي نزيدو لها؟ غادي نزيد لها عندي لي ماري ماسكولين بلوريال، دونك غادي نزيد الاس ديال لو بلوريال. ما غاديش نزيد الاو ديال لو فيمينا لان ما عنديش لو فيمينا. à la maison. ندوزو دابا la question numéro 10. accorde les participes passés quand cela est nécessaire. يعني غادي نوافق لو participe passé مع لو sujet منين يكون ضروري. منين يكون ضروري يعني منين يكون عندي l'auxiliaire être، يعني هذاك هو اللي كيكون ضروري. اما في l'auxiliaire avoir لا، كنخليه كيف ما هو، ما كنزيدلو حتى حاجه. il ne s'accorde jamais. دونك عندنا tu as choisi. دونك بلاتي راه انا ضايع مشيت tu as choisi، راه مازال عندي. غادي نبدا من هنايا من aujourd'hui. aujourd'hui nous célébrons l'anniversaire. يعني هذا اليوم حنا كنحتفلوا بالانيفرسير دو مامون، كنحتفلوا بالعيد الميلاد ديال ماما. mes frères ont monté. يعني خوتي مي فخير اون، انا كنلاحظ بان عندي لوكسيليير افوار، دونك ما غادي ندير حتى شي حاجه لهاد مونتي هادي، غادي نخليها كيف ما هي. اون مونتي اون غروند طونت، يعني داروا واحد الخيمه كبيره دوفون نوتر ميزون، قدام امام المنزل ديالنا. يعني هنا ما غادي نزيد حتى حاجه، واخا عندي مي فخير بلوريال ما غاديش نزيد الاس ديال لو بلوريال. علاش؟ لان عندي لوكسيليير افوار. دابا عاد غادي نمشيو tu as choisi. دونك هنايا عندي لوكسيليير افوار، ما غنزيد هنا حتى حاجه. tu as choisi un bon traiteur، يعني هذا سي اون كيسيون، واش اختاريتي واحد الممون ديال الحفلات مزيان. tu as choisi un bon traiteur، ما نزيد هنا والو. a demandé grand-mère à papa، يعني طلبات جداتي، طلبات يعني هذا قالتها جداتي لبابا. a demandé. دونك l'auxiliaire avoir ما غنزيد حتى حاجه هنايا، يعني مين نشوف l'auxiliaire avoir كنخلي لو participe passé كيف ما هو. oui ces cuisiniers ont réussi، يعني هاد الطباخين نجحوا. ont réussi هنا عندي l'auxiliaire avoir، غنخلي لو participe passé كيف ما هو، ما غنقيسوش. a préparé un couscous excellent، يعني هاد الطباخين نجحوا باش يصاوبوا واحد الكسكس رائع ولا جيد. هنا c'est une question. papa les invités sont arrivés. donc les invités اللي كنلاحظ هنا عندي l'auxiliaire être، donc le participe passé s'accorde avec le sujet. les invités ما عنديش الاو ديال الفيمينا، المدعوون ماشي المدعوات، المدعوون. دونك غادي نزيد فقط اس ديال لو بلوريال. papa les invités sont arrivés. لا مازال ما غاديش ندير بابا لي انفيتي سون اريفي. عاد غادي يجيني هنا لا كيسيون بابا لي انفيتي سون اريفي. جو مي لا طابل، واش نوضع اولا واش نوجد الطبله. اذا هكذا كنكونوا سالينا الصفحتين ديالنا رقم 68 68 69 الى حصه مقبله ان شاء الله. شكرا جزيلا على المتابعه. ما تنساوش اذا كنتوا اول مره كتشوفوا الفيديو القناه ديالي، ما تنساوش تشاركوا فيها وتبارطاجيوها مع الاصدقاء ديالكم ومع الناس اللي كتعرفوا. الى اللقاء.